Ok, Bismillahirrahmanirrahim. Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuhu. Bonjour à toutes et à tous. Bienvenue dans la chaîne YouTube S Géotechnique. Voilà, avec vous, comme d'habitude, Ares Salem de l'université de Blida. Aujourd'hui, Inch'Allah, راح نشوفوا le troisième exercice, la troisième application, le premier chapitre d'MDS, les propriétés physiques du sol. Euh, qui dit nouveau exercice, nouvelle idée. Comme toujours. Il n'y a pas de trucs qui se répètent. Toujours qu'il y en a, fikra jdida. Avant de commencer, n'oubliez pas de vous abonner. Abonnez ou dites-moi, attendez les réactions تاعكم في les commentaires. كش question ما فهمتهاش حطها لي en commentaire. أنا رايح نريبوندي لك عليها. تبعونا في les réseaux, Facebook, LinkedIn. نديرو de jolis trucs, de jolies publications sur la, de bonnes publications sur la géotechnique. Donc, je vous conseille de nous suivre sur les réseaux. راح نحطهم en description. Abonnez-vous عندنا إن شاء الله. Très bien. هيا على بركة الله ندخل على ربي. لابليكاسيون تاع اليوم واش عندنا؟ الوغ شوش قال لك؟ لابليكاسيون هذه شوش قلت لك؟ قال لك sachant que l'échantillon de sol ci-contre محسوب l'échantillon هذا de sol تاعك قال لك a une masse totale de 1259 grammes صح et un poids volumique de 22,10 كيلونيوتن بار متر كوب. قبل ما نبداو حتى حاجه الحاجه الاولى اللي تشوفوها شنو هي؟ اروحوا شوفوا لو سول تاعكم كيفاش راهو داير. واش عندك لي غران سوليد، عندك لو وعندك لار. تسمع عندك لي تروا فاز، عندك لو سوليد، عندك لو وعندك لار. واش نقولوا على لو سول تاعنا؟ إلي كوا؟ إلي هوميد. وعلاش إلي هوميد؟ باسكو فيه الماء وفيه الهواء. سي بون صح، هذا رانا تفاهمنا عليها، اون اي داكور سور سا. تري بيان، سا سي تري امبورطون. يتسمى لو باغ اكزومبل لو غاما اللي حتحسبوه ولا اللي مدلك لو بو فوليميك توتال سي او فاس ان بو فوليميك هوميد. ما ساتوري ما راهو سك، راهو هوميد باسكو علاه فيه اللو وفيه لار. لو كان لار وحده نقولوا سك، لا كان الماء وحده نقولوا عليه الي ساتوري. سينو كي راهم في زوج نقولوا عليه الي هوميد. تري بيان. دوكا شوش قال لك؟ بون ليسونسيال هذا لا ماس توتال تاعو، لا ماس توتال راهي 1259 غرام et un poids volumique de 22,100 kN par mètre cube. Un poids volumique واش فهمنا؟ كي يمد لك ان poids volumique ويسكت ما يحددلكش صافي دو poids volumique توتال. وفي الحاله تاعنا سي ان poids volumique humide de 22,10 kN par mètre cube. رانا في لا نورم الحمد لله. et une teneur en eau l'oméga تاعنا est égal à combien؟ à 15,3%. هذه المره نمد لك لا teneur en eau صافي بليزير. Ok, comme d'habitude, on pose le poids volumique des grains solides gamma S est égal à combien? 27 kN par mètre. Le gamma S مدلك يتسمى ما عطيتوش عندي لا ماس توتال، عندي البو فوليميك، عندي لا تونور اونو وعندي الجاما اس. ديجا فيها بركه 4 paramètres, c'est top. Très bien. Alors, qu'est-ce qu'on nous demande? On nous demande de remplir les manquants du diagramme des phases. واش معناتها؟ هنايا الحاجه اللي تخص في الدياغرام دي فاز نعمروها. واش معناتها نعمرو كامل دياغرام دي فاز؟ بون لا ماس دو لار زيرو هذه بنفرغ منها، نسيبو لا ماس دو لو، نسيبو لا ماس دي غران سوليد، نسيبو لو فوليوم دي غران سوليد، نسيبو لو في دبليو ونسيبو لو في ا. فوالا عمروه. سي تري تري سامبل. فو جوست سويفر، كاينه اون لوجيك اللي حنمشو عليها دائما ما حد تتبدل. سي فريمون تري سامبل. دونك فو جوست سويفر، هذا ما كان تبع معايا تشوف. اوكي نروحوا لا كوريكسيون تاع لا سوليوشن تاع لابليكاسيون. الوغ انا سو كو جي في ريغاردي حطيت لي دوني تاعو واش عندي لو غاما 22,1 لا تونورونو 15,3 والغاما اس 27 كيلومتر بار متر كيب. ردوا بالكم لا تونورونو كي نحسبوا بها نحسبوها 0,153 ما نحسبوهاش بالبورسونتاج، نرجعوها 0 نقسموها على 100. اوكي تري بيان. الوغ كومبليتي لو دياغرام. اوكي صح. شوف انا واش مدلي هنايا بالحاجه اللي نقدر نستعملها. مدلي لو بوا فوليميك توتال ou la masse totale. لو كان نجي نكتب القانون تاع البوا فوليميك توتال، لو بوا فوليميك توتال غاما est égal au poids sur le volume. لو بوا تاعنا هنا شحال هنايا؟ سي 22, combien virgule 10. صحيح؟ très bien, c'est 22,10. دونك انايا الغاما عندي واسمو ولو بوا عندي باسكو عندي لا ماس سي بون تفهمنا بلي باش نصيب لو بوا لا ماس نضربها في لا غرافيتي نصيب لو بوا. اوكي نرد بالي على لي زونيتي. يتسمى انا لو بوا عندي الغاما عندي سي بون. شوف لو بوا سي كومبيان واش تفهمنا؟ سي وراه لا ماس كنت كاتبها هنايا محيتها. الوغ نعاود نولي سي 1259 صح. تبع معايا هذه راهي بالغرام. واش تفهمنا؟ نحولوها لازم نرجعوها كيلو نيوتن. كيفاش ندير؟ نسبق 1259 نحولها للكيلوغرام قبل. اوكي شحال حتمد لي 1.259 كيلوغرام. نضربها فوا 10 على غرافيتي
رايحه تمد لي 12.59 والكيلوغرام كي تضربو فوا لا غرافيتي حتسيب نيوتن. من نيوتن للكيلو نيوتن نضربو فوا 10 بيسونس موان 3 فوا 10 بيسونس موان 3 رانا رايحين نصيبو هذيا. سي بون كانت 12.59 كي ضربنا فوا 10 من بعد كي ضربنا فوا 10 بيسونس موان 3 نزيح الفاصل الى اليسار بتدريج تسمى شو كانت هنا 12 وحده زوج ثلاثه صح ليسي. Très bien. Le gamma ما يتبدلش سي 22.10 ومتر كوب. اوكي كيلو نيوتن بار متر كوب. نوبلي با هذا راه بالكيلو نيوتن، هذا بالكيلو نيوتن بار متر كوب يتسمى اللي حتخرج لنا هنا حتخرج لنا او متر كوب باسكو سي ان فوليوم. مور ما حسبنا خرجت لنا هذه. واش تفهمنا هذه ماشي شابه ولا ماشي شابه باسكو 10 بيسونس موان 4 حابين يخرج لنا ان ريزولتا شباب. ونعطيكم اون انديكاسيون شنو هي. كي يكونوا مثلا عندكم ليشونتيون تاعكم يخدم بالغرام، يخدم بالغرام اوكي لي فوليوم حيكونوا بالسنتيمتر كوب. كي يخدم بالكيلوغرام كبر بزاف بالكيلوغرام حنخدمو بالمتر كوب. مي كي يكون تخدم بالغرام خدم بالسنتيمتر كوب. يتسمى كي نحولوها للسنتيمتر كوب نحصلوا على واش 569.68 سنتيمتر كوب. هذا تحويل نخليكم انتم تكونفيرميوه. طري بيان صبر شوف نسقم روحي. طري بيان صح اوكي. يتسمى دوكا واش صبنا حنايا؟ صبنا لو فوليوم توتال. بسم الله رانا صبنا حاجه صافي بليزير ديجا. اوكي شنو جيت كتبت بالليك لا تونوغونو باش نستغل كامل واش عندي. لا تونوغونو سي كوا سي لا ماس دو لو سور لا ماس دي غران سوليد كي تيغال 0.153. قلت لكم هذه قسموها على 100. وعلى هذه استغليتها باسكو لا تونوغونو لا فورمول تاعها فيها لا ماس تاع الماء ولا ماس تاع لي غران. هادو ما نسحقهم باسكو قال لي عمر لو دياغرام ولو دياغرام يسحق لا ماس تاع الماء ولا ماس تاع لي غران سوليد. اوكي يتسمى اللي مدها لك استغلها. الجاما اس مدها لي نزيد نستغلها. جاما اس ما نستحقرش بها. تلقى كوا جاما اس دبليو اس سور ام اس. اوكي اتوندي استغفر الله. لا هنا جي في اون ايرور من دبليو اس سور في اس. اوكي هذا خطا عفوي سي دبليو اس سور في اس. اوكي vous m'excusez sur ça. Très bien صح. attendez voilà d'ailleurs هنا يعني عاود ريكتيفيتها سور في اس. اوكي دونك faites pas attention à ça. Très bien donc jusqu'à maintenant on a la masse totale ou le volume total. La masse totale parce que مدها لي ou le volume total دوكا صبناه. Très bien. Voka شو قلت لكم. Voka qu'est-ce qu'on sait? On sait que la masse totale elle est égale à quoi? À ms plus mw. قول لي شيخ والام وين راهي؟ الام elle est égale à 0 ما ندخلوش في الحساب. OK donc la masse totale égale à ms la masse des grains solides plus mw ou le tout يمد لنا 1259 غرام. هذه هو مدها 1259 غرام صح. دوكا شو راح ندير انايا هذه نساو هذيك شغل ما تيزيستيش. هذه سي كوم سي سا نيكزيست با. هذه كامل من هذه منها اروح لي هنايا هذه برك هذه ام اس بلس ام دبليو ايغال 1259 غرام. شوش نجي ندير انا لا تونورونو هذه عندي ام دبليو سور ام اس ايغال 0.153. شوش نجي نديرو كيما نقولو نضربو طرفين في الوسطين. الام اس تطلع تنضرب بهنا واش تولي عندي ام دبليو ايغال كوا 0.153 ام اس. لحد الان راني صحيح. شوش درت سميت هذه واحد جي نومي سا دو. دونك كاسكو جو في فير نقبض الام دبليو هذيا جو في فونير لا رومبلاسي ايسي. واش تولي عندي تبع راني هنايا on remplace 2 dans 1. qu'est-ce qu'on aura ms plus le mw au lieu d'écrire le mw ah là j'ai chopé une allergie. Très bien c'est pas grave. Donc le mw c'est quoi? C'est 0.153 ms. donc on va venir place de mw de 0.153 ms est égal bien sûr à 1259. C'est bon? Excellent. Donc هذا plus هذا ça va nous donner 1.153 parce qu'on verra هذا le facteur تاعو هنايا c'est 1. 1 plus ça ms نخرجوا له ms facteur commun égale 1259. وموراها واش حنصيبوا له ms نديروا هذا قسم هذا نصيبوا واش نصيب ms. وبما انه عندي le ms OK le ms كاين on peut trouver quoi? On peut trouver le mw. donc le mw est égal à quoi? C'est le m total moins ms. mw égale le m total moins ms. le ms نجيبوه منا يولي لنا moins ms. صحيح la masse des grains solides. donc le masse total c'est 1259 ms دوكا رانا صبناها 1091.93. donc la masse de l'eau c'est combien 167.06. رانا صبنا كامل لي ماس. ça c'est top.
واش خصنا دوكا؟ خاصنا لي فوليوم، خاصنا لي فوليوم. تبع معايا نسيبو لي فوليوم. دوكا شوفوا حنا واش استغلينا جوسكا ماتنون. الغاما هذه استغليناها لا بريمير فورمول سي بون، دوكا هذه ما تصلحش. لا تونورون استغليناها، واش ما استغليناش هذه. دوكا من هذه اللي نبداو نجبدو لي فوليوم. كيفاش نجبدوهم؟ تبع معايا. واش عندي غاما اس ايكال دبليو في اس سور في اس. هذا كاين والدبليو في اس كاينه باسكو عندي الام اس. شوفها كي يكون عندك لا ماس لو بوا تسيبو ديريكت باسكو ضرب فوا جي. كي يكون عندك لا ماس ساهل باش تسيب لو بوا ضرب فوا لا غرافيتي. Très bien. Donc, le WS. Donc, le VS est égal à quoi? WS sur gamma S. Le WS, c'est quoi? C'est la masse fois la gravité. Mais ردوا بالكم. واش تفهمنا؟ هذا دوكا راهو بالجرام. نحولوه للكيلوغرام. يولي بواشن؟ يولي كيلوغرام. نضربوا الكيلوغرام فوا 10 لا غرافيتي واش تمد لنا؟ نيوتن. النيوتن نضربوا فوا 10 بيسونس موان 3 واش تولي لي كيلو نيوتن. ردوا بالكم لازم تحول هذه كيلو نيوتن وهذا راهي كيلو نيوتن بار متر كوب. صح. نورمالمون لو ريزولطا هذا باش يخرج لنا بالمتر كوب. سي لوجيك. مي انا واش حنديرو؟ واش تفهمنا؟ كي نخدمو بالغرام ما نخدموش بالمتر كوب باسكو كبيره بزاف، نخدمو بالسنتيمتر كوب خير باش تجي شابه. يتسمى واش نجي ندير؟ هذا لو تو نضربو فوا 10 بيسونس 6. وعلاش؟ باش نصيب بالمتر كوب بالسنتيمتر كوب استغفر الله الفي اس تاعي. سي بون؟ تري بيان. شوفوا كاين هنايا ان تروك كاشي اللي ما استعمل اللي نزيدو نستعملوه اللي هو واش بون لو في اس صبناها. يتسمى دوكا واش خصني لو في دبليو والفي ا. تبع معايا مليح. انا اللي الفكره تاعي شنو هي؟ باش صدت الفي اس واش استعملت؟ الجاما اس. باش نصيب الفي دبليو في عباك واش نستعمل جاما دبليو في. شوف يمشيو كيف في اس جاما اس في دبليو في جاما دبليو في. صافا يتسمى واش نجي ندير نفس الشيء. جاما دبليو في ايكال دبليو في سور في دبليو في. لا ماس دو لو حسبناها من قبل. لو جاما دو لو عندي سي 10. سي بون لو في دبليو في سي بون. سي بون كيما درنا في دبليو في تيكال كوا دبليو في سور جاما دبليو في. لا ماس دو لو رانا حسبناها هنايا هاي 167.06 راهي بالجرام. رد بالك نحولها لكيلوغرام نضرب فوا 10 بيسونس موان شحال موان 3 راك مليح. من بعد من الكيلوغرام نحول واش الكيلو للنيوتن نضرب فوا 10 ارتيست. من بعد جوست موراها نضرب فوا 10 بيسونس موان 3 باش نصيب بالكيلو نيوتن. لا باس. تري بيان. دونك هذه الفوق راهي بالكيلو نيوتن رانا هايلين والتحت بيان سور كيلو نيوتن بار متر كوب. لوجيكمون لو ريزولتا يخرج لنا بالمتر كوب. واش تفهمنا؟ نحولوه للسنتيمتر كوب نضربوه فوا 10 بيسونس شحال 6. اكسل خدم معايا. يتسمى في دبليو في ايت ايكال كومبيان 167.06. سي بون تري بيان. اوكي هايل. شوفوا هم بعد واش دوكا واش صبنا يتسمى دوكا. شوف صبنا في اس عندنا والفي دبليو في عندنا. الفي واش خصنا الفوليوم دو لير. بصح صبر حاجه. لو فوليوم توتال عندي ولا ما عنديش؟ عندي. حسبته خلاص. يتسمى واش نجي ندير؟ تبع معايا مليح. انا لو فوليوم توتال نقص له هذا نزيد نقص له هذا واش حنصيب؟ لو فوليوم دو كوا؟ لو فوليوم دو لير. صافا تري بيان. يتسمى واش تولي عندنا هنايا لو فوليوم توتال ايكال في اس بلس في دبليو في بلس لو في دو لير مجموع تاعهم كامل. سي لوجيك. انا هذوما كامل اللي بالصفر راهم عندي خصني هذا اللي بالحمر اللي بالاورانج. يتسمى لو في ا سي لو في توتال. هذا نجيبو منه يولي بالموان هذا نجيبو منه يولي بالموان هذا يقعد وحده اللي هو الفي ا اللي راهو هنايا. دونك في توتال هذا مو هذا لو في دو لير شحال حنصيبوه 5.55 سنتيمتر كوب. اون فوا فريناها هنايا نروحو نعاودو نعمرو كامل واش صبنا نعمرو به الاخر تاعنا لو دياغرام دي فاس تاعنا رانا 100% جوست علامه كامله. اكسلون صح. اوكي تري بيان. دوكا شوف نروحو دوكا السؤال اللي موراه. اون فوا رانا اون رومبلي لو تروك مونكون زوج اون فا ديتيرميني لو دوغري دو ساتوراسيون. لو دوغري دو ساتوراسيون ساهل. دونك سوا نخدموه بلا فورمول تاع لي فوليوم ولا بلي ريلاسيون انتر لي بارامتر فيزيك. اس اس دي كوا سوا نديرو في دبليو في سور لو في دي في فيد ولا نخدمو بهذه. مي البروبليم سكو هذه ما نقدروش نخدمو بها. وعلى ما نقدروش نخدمو بها باسكو لا تونغونو عندنا استغفرتو لا استغفر الله وي لا تونغونو عندنا. مي لو بروبليم كي سبوز سي كو لانديس دي فيد ما عندناش. اوكي سا البروبليم لانديس دي فيد ما كاش. دونك هذه لا فورمول ما نقدروش نخدمو بها. دونك اون فا سوريونتي فير سيل-لا. دونك اس اس في دبليو في سور في فيد. لو فوليوم دو لو انا حسبناه ها
هاو لو فوليوم دو لو راه كاين. والفوليوم دي فيد وين راه؟ هو هذا كومبليك ما تفهمنا. اوكي، يتسمى هذا بلس هذا، يتسمى لو فوليوم دي فيد ايغال لو فوليوم دو لير بلس لو فوليوم دو لو. دونك واش تولي عندنا؟ لو فوليوم دو لو هذا، ولو فوليوم دو لير بلس لو فوليوم دو لو هو هذا. كي ندير هذا نقسمو على هذا حنصيب 0.968. لو دوغري دو ساتوراسيون راح يكون اون بورسونتاج، هذا نضربو فوا 100. شحال كي نضربو فوا 100 شحال نصيب اس ار 96.78، راهو بريسك ساتوري. باسكو علاش؟ كي يكون اس ار ايغال 100% فما كي نقولوا بلي كريشونتيون تاعنا راهو ساتوري. مي دونك ما لحقش 100% ماش ساتوري، هنا راهو قريب يتساتوري، ما بقالوش بزاف لادراتمون يتساتوري. صح، تري بيان، excellent. Donc, passons maintenant à la question suivante. Bon, on va maintenant calculer l'indice des vides. On demande de calculer l'indice des vides. L'indice des vides, c'est bon, on donc l'indice des vides, c'est V vide sur Vs, où là, E égale la teneur sur SR fois gamma S sur gamma W. نقدر نستعملوا هذه وعلاش نقدروا نستعملوا هذه؟ لا تنورونو كاينه، لا اس ار لو دوغري ساتوراسيون كاين، وهذا الزوج راهم واجدين. Donc vous utilisez celle-là ou celle-là, c'est la même chose. V vide, c'est bon, on a حسبناها دوكا. Le VS راه كاين هنا خدمناه في دياغرام دي فاز، هاو لو VS. دونك واش نجي ندير؟ اون بلاص كلش هنايا، هذه سي باينه، هذه ترومبلاسيوها، مور ما تحسب حتسيب 0.434. ولا tu peux utiliser هذه لا فورمول، حنصيبو نعوض لا تونورونو 15.3 ونعوض الاس ار 96.78. مي ردوا بالكم هنا جو في فار اون بتيت ريمارك تري امبورطونت. لا تونورونو هي بالبورسونتاج، الاس ار بالبورسونتاج، لازم كي تعوض يكون بورسونتاج. اوكي، باسكو لا تونورونو اكتشوف دي فوا اس ار يكون بالزيرو فيرغول، ميم لا تونورونو تكون بالزيرو فيرغول، اما يكونوا في زوج بالزيرو فيرغول ولا في زوج يكونوا بالبورسونتاج، ماشي واحد بالزيرو فيرغول والاخر بالبورسونتاج وتخدمني وتخرج فرحان وانت ثاقبها. اوكي صح، تري بيان. مام تغلط، باسكو دوكا راك شوف كاباب تغلط هنايا ودير واحده بالزيرو فيرغول وواحده بالبورسونتاج، واش حيصرى لك؟ حيخرج لك الانديس ديفيد، اما يخرج لك كبير بزاف ولا صغير بزاف. واش معناتها صغير بزاف؟ يخرج لك 0.0000. هذه سي با، ما كاش منها، ما كاش مستحيل السولد كومباكتي حتى من الانديس ديفيد تاعو يخلص خلاص، ما مستحيل. لا فورم دي غران، لا فورم دي بارتيكول مستحيل، صعيب بزاف باش تجيب الانديس دي فيد زيرو، تنحي له كاع لي فيد. اوكي، وباش تقول لي ان انديس دي فيد ايغال 100، هذا واش هذا صاحبي؟ هذو لي زالجي لي بلو غونفلونت يلحق الانديس دي فيد تاعهم 9 7. بون ماني خايف ماني ناسي شحال، جي با انفي دير دو كونري، مي ابري 7 تلقى الانديس دي فيد 100. مالك انت؟ يتسمى ثبت روحك، عرف بلي كاينه غلطه، وكيما لا غلط في وحده فيهم باينه. اوكي، سي بور سا نقول لك ما تكونكش حفاظ، كونك تو اناليز. جاناليز سي الانديس دي فيد 0.43. او جو سوي لوجيك، راني في لا لوجيك ندور. دونك مثلا زعما سي ان غرافيي ولا سي ان سابل، راهو مويان دونس، راهو ما بين 0.7 و 0.2، راهو ما بيناتهم، راهو مويان، ماهوش دونس ما راهوش لاش. اوكي، واذا كانت عندنا اون ارجيل تاعها هذا هو يتسمى راهي فريمون كومباكتيها مليح لارجيل، ارجيل 0.43 هذه راهي بومبا. اوكي صح، تري بيان. دونك هذا واش نحب منكم تعلم لي ريفلكس هذا تاع الانجينيور تاع 0.43. يتسمى اذا مثلا زعما كان ان صابل يتسمى راهو شويه لازم نزيد نكومباكتيه اكثر، نزيد نعكس عليه اكثر. اذا كانت ارجيل راني طوب، راني شباب. Tu vois, c'est ça les réflexions les économes. Parce que le calcul c'est hell. Le calcul c'est rien du tout. Sur formule, tu appliques. Mais le réflexe de l'ingénieur, c'est ça le plus important. Très bien, صح. دوكا شوف هنايا راه بدات تحلى. نروحوا لا ديرنيير كيسيون شنو هي؟ لو بون فوليميك سيك. لو بون فوليميك سيك غاما دي ايغال شو فورمول اوسي، ولا تقدروا تخدموها بالهذيك اللي نعرفوها دبليو اس سور في توتال. نورمال عادي، ها هو لو دبليو في اس عندك باسكو عندك لو ام اس ولو فوليوم توتال راهو هنايا. حبيت تسيها سيها دبر راسك، شي شغلك هذاك. انا نحب نخدم لي ريلاسيون انتر لي بروبريتي فيزيك. اوكي صح. Très bien. Le gamma D, c'est une formule gamma S sur 1 plus E. تسيبها في الفورمولا تاعي دائما نقولها ونعاودها. لا حاب لابليكاسيون هذا ليكزارسيس والكوريجي تاعو ولي فورمولير نبعثهم لك، اكتب لي الميل تاعك هنايا اون كومونتير
راني نبعثهم لك، خدم على روحك، ما زي روحك خلينا مرقد. تبعتوا معايا جاما اس مدهني في التمرين في 27، الاو راني حسبتها 0.43، والواحد واحد بدي نزيد نقول لك فوقاش كلك شويه عاقل. 27 على 1.43 صنودون 18.88. انا هنا نحبس. تخيل يعني انا نكمل التمرين، من هنا نحبس نشوف واحد الصوالح. لو جاما اللي مدلي في التمرين شحال؟ كونفيرمي 22.10، والجاما دي شحال صدتو 18، راه قل منه صافا. راني لوجيك، خدمتي راهي لوجيك، باسكو الجاما دي لازم يكون صغير على الجاما. من بعد نطلع صبرت شو الانديس ديفيد 0.43 صافا، راني في المعقول. لي فالور تبعي راهم لوجيك، بالك ماشي صحاح باسكو غلط تاع كالكول، مي سون لوجيك، ودي مومون وين سون لوجيك سي رار وين تغلط. اوكي صح نكمل. لو دوغري دو ساتوراسيون رانا ملاح. وعلاش رانا ملاح في دوغري دو ساتوراسيون؟ كابابل هكا تعرف بلي راك صحيح. وعلاه؟ لو دوغري دو ساتوراسيون سي كوا؟ واش دايما نقولها ونعاودها، معناتها لا بارتي هذيك اللي فيها تاع لي فيد هذيك شحال راهي معمره بالماء. اذا كانت كومبلي معمره بالماء معناتها 100%، هذه راه قريبه ل 100%. وصح. وعلاش انا صحاح؟ باسكو كي تجي تشوف، شوف الفوليوم تاع الماء هنا شحال كاين، 167 سنتيمتر كوب، الوغ كو لير شوف شحال كاين لير 5.55. هذا لو فيد راهو طاغي عليه الماء، هذا البارتي تاع لي فيد الماء راهو طاغي على لير، كاين بزاف ماء بارابور لير. اوكي هذا شوف 167 وهذا 5.55، سي بور سا الدوغري دو ساتوراسيون طلع فليشه، باسكو لي فيد راهم معمرين بالماء وكاين شويه هواء. اوكي تري بيان. فوالا هذه هي. دونك فوالا تري بيان اكسلون. دونك اون ايت اريفي، رانا حلينا ليكزيرس هذه لابليكاسيون تاعنا. سي اون ابليكاسيون مليحه بيان اللي تعلمنا فيها حاجه جديده، نعمروا لو ديغرام دي فاز. هذا المره مدونا لا تونور وما مدوناش لي ماس بزاف كيما كنا موالفين. سيتي ان بو بلو فاسيل، هذه فالي ان بو ريفليشير شويه. سيتي با ديفيسيل مي جيم بيان كي تفهم لي لا فيلوزوفي وتفهم المعنى دي شوز، لو سونس فيزيك تاعها واش معناتها. Très bien, ça c'est le plus important. Ok, très bien. Donc j'espère تكونوا استفدتوا وتكونوا فهمتوا bien. نعاود toujours نعاود s'il y a des questions, n'hésitez pas à me les poser en commentaire ou là même sur ma page Facebook ou là sans problème, j'essaierai de répondre au maximum de questions. N'oubliez pas de vous abonner, d'activer la cloche de notification, comme ça vous allez avoir du كامل جديد اللي يلحقكم. Ou voilà. Donc on va se retrouver Inch'Allah dans une prochaine vidéo. D'ici là, portez-vous bien, prenez soin de vous. Salam.